الحمد لله. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان. وقال الله تبارك وتعالى: والضحى والليل إذا سجى. وقال الله تبارك وتعالى: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. مڪر ڍول ڍلو مڪر ڍول ڍلو ناتو مون نماڻيء سان ڪونهي مون ڪميڻيء جو بغير تو بلو. يار تنهنجو نانء نلو آئون ته وٺيو ويٺڙي آهيان. معزز سامعين ڪرام، اڄ جي هيء محفل مرحوم محمد اياز علي سومرو ۽ ان جي گهر وارن ۽ ٻچڙي جي ايصال ثواب جي نيت سان. محفل کي منعقد ڪري ان ۾ منهنجي آقا ڪريم عليه الصلوة والسلام جي ميلاد واري سهڻي محفل کي شامل ڪيو ويو آ، ذڪر مصطفيٰ کي شامل ڪيو ويو آ، ڇو ته عاشقن جو عقيدو آ ته خدا کي شيء اها وڻندي آ جيڪا نسبت واري هوندي آ. نه رڳي خدا کي پر سچ اهو آ ته جيڪا شيء خالق کي وڻندي آ مخلوق کي به اها ئي شيء وڻندي آ. انشاء الله تعالي مناسب ٽائيم جي اندر ايصال ثواب تي ۽ موت تي مناسب ٽائيم جي اندر ڳالهائي ۽ انشاء الله تعالي عظمت مصطفيٰ، مقام مصطفيٰ، شان مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم تي جيڪو الله تعالي چورايو توهان دوستن جي آڏو انشاء الله گوش گذار ڪنداسين. دعا آهي رب ڪريم کان ته منهنجا ڪريم رب حق ۽ سچ چوڻ جي توفيق عطا فرمائي. پيارا دوستو سڀ کان وڏو سچ اهو آ ته ڪائنات جو هڪڙو ذرو به الله تعالي جي حڪم کان سوا هيڏي هوڏي نه ٿو هلي سگهي. اهو سچ آ. ڳالهائي اهو سچ آ. اهو ڪائنات جو وڏو سچ آ. الله تعالي جي حڪم کان سوا ڪائنات جو هڪڙو پتو به هلي نه ٿو سگهي. جڏهن خداوند قدوس جي حڪم کان سوا هڪڙو پن به نه ٿو هلي سگهي ته هي هيترا ماڻهو جيڪي گڏ ٿيا آهن اهي به چئو پاڻ ئي نه ٿيا آهن الله جي رضا سان گڏ ٿيا آهن. خاص ڪري اهڙي محفل ۾ گڏ ٿيڻ جنهن جو ڪوئي دنيا جو مقصد نه هجي، الله جي رضا هجي، ڇو ته دوست اها ئي ته منهنجي ڪريم آقا عليه الصلوة والسلام جي پنهنجي امت جي مٿان شفقت آ ۽ الله تعالي جو منهنجي محبوب جي امت جي مٿان پيار آ. اهو ئي ته الله جي رضا جي نشاني آ جو ڏسڻ ۾ هڪڙو هوندو آ ڪم ڪيترن جو ٿي ويندو آ. محفل ته اڄ منعقد ڪئي وئي آ مرحوم مغفور اياز علي استاد اياز علي سومرو جي بخشش لا ان لا محفل منعقد ڪئي وئي آ نه ادا ٿورو ٻڌايو ان لا محفل منعقد ڪئي وئي آ ته گڏجي دعا گهرون ان مرحوم جي الله تعالي مغفرت فرمائي. ڇا ٿا سمجهو ته جيڪي آيا هون اهي خالي وينداسين؟ سوچي وٺو نه. اها ئي ته منهنجي ڪريم آقا عليه الصلوة والسلام جي امت تي منهنجي ڪريم رب جو ڪرم آ ته منهنجا پنهل نه توسان ليکو ڪيو آ نه تنهنجن سائين ڪو ليکو ڪيو آ. منهنجي بي نياز رب نه پنهنجي محبوب سان ڪڏهن ليکو ڪيو، نه محبوبن جي غلامن سان ليکو ڪيو. ذرا سوچو، خير خيرات ڪيون ٿا، ديڳيون لاهيون ٿا، ڪيون ڪاڏي ٿا؟ سابقه انبياء جي امتن ڏي ٿورڙي نظر ته ڪيو، خير خيراتون ته اهي به ڪندا هيا، ڪاڏي ڪندا هيا؟ ذرا تاريخ جي مٿان غور ته ڪيو. الله جي راهه ۾ خير ڪندا هيا، خير ڪري پو يا ميدان تي رکي ڪري عبادات شروع ڪندا هيا يا جبل جي پهاڙين تي رکي ڪري اچي انتظار ڪندا هيا، دعائون گهرندا هيا ته ڏسون رب قبول ڪري ٿو يا نه ٿو ڪري، جڏ جون قبول ٿينديون هون، اچانڪ ڪو هوا جو جهوٽو گهلندو هو يا ڪو اهڙو معاملو ٿيندو هو شيء گم ٿي ويندي هئي، يعني انهن کي نصيب ڪونه ٿيندي هئي. منهنجي ڪريم رب جو ڪرم ته ڏسو، منهنجي ڪريم رب جو ٿورو ته ڏسو. ان ۾ راز ايترو هيو جو جيڪو ماڻهو خير خيرات ڪندو هو، اگر ان جي نيت ۾ خلوص نه هوندو هو، اگر ان جي نيت ۾ سچائي نه هوندي هئي، ان جو خير. قبول ڪونه ٿيندو هو، دنيا جي آڏو شرمسار ٿيندو هو، دنيا ان تي هيڙو هيڙو ڪندي هئي، ڪيڏو گنهگار آهين جو الله تنهنجو خير به قبول نه ڪيو آ، يعني انهن جا عيب ظاهر ٿي پوندا ها، انهن جون ڪمزوريون ڪوتاهيون ظاهر ٿي پونديون، قربان وڃان تاجدار مدينه صلّي اللّٰه عليه وسلّم جي شان جي مٿان، منهنجي ڪريم ربّ، منهنجي ڪريم ربّ، منهنجي محبوب مصطفيٰ جي ڪري غلامن تي ڪرم ڪري ڇڏيا، محبوب! تو محبوب جي ڪري تنهنجي غلامن کي به مان الله ڍڪي ٿو ڇڏيان. منهنجا محبوب انهن کي به دنيا جي آڏو خوار نه ٿو ڪيان، انهن کي اجازت ڏئي ٿو ڇڏيان، پچائين به پاڻ، کائين به پاڻ، دوستن کي کارائين، مان الله اجر ڏئي ڇڏيندومان، مان الله انهن کي خوار ڪونه ڪندس ته توهان جي نيت ۾ خلوص هيو نه هيو، باقي ايترو آهي منهنجا محبوب جيتري نيت ۾ سچائي ڪندا مان الله انهن جي خير جا ايترا درجات بلند ڪري ڇڏيندس. هيء مهرباني ڪنهن ڪئي؟ ڳالهايو ڪنهن ڪئي؟ ڪريم رب پر ڪنهن جي ڪري ڪئي؟ ان شيء کي جيڪڏهن جيڪو به نه ڀلائيندو ان جو ٻيڙو پار آ. ان شيء کي ڀلائين ته منهنجا دوست ڇو ته آهي ئي نسبت دنيا جا مثال به ڏيندو هلندس. دين جا مثال به ڏيندو هلنس، دنيا سان تعلق رکڻ وارا دوست به ويٺا آهن هتي، دين سان تعلق رکڻ وارا به دوست ويٺا آهن. منهنجا دوست، هڪڙيء آڱر تنهنجيء ۾ پنجن هزارن جي سوني منڊي هجي، گهڻن هزارن جي؟ ڳالهاء ڳالهاء گهڻن هزارن جي؟ ۽ هڪڙيء آڱر ۾ 50 روپئي جو ڇلو هجي. 5000 جي منڊي تو پاڻ پنهنجي محنت سان ٺاهرائي هجي پر 50 وارو ڇلو جيڪو آ اهو تنهنجي دوست مديني طيبه مان تو لا تحفو ڪري آندو هجي. ٻئي تنهنجي چيچ ۾ پيا هن. هاڻي ڪو توکي چوي ٿو انهن ٻنهي مان هڪڙي شيء مون کي ڏي. گهرڻ وارو به پيارو آ، ڏيڻي به ضرور آ. دل کان پڇ، 5000 کي مٺو ڪندين يا يار جي تحفي کي مٺو ڪندين؟ سوچي پوء جواب ڏي. 5000 کي مٺو ڪندين يا پنهنجي محبوب دوست جي ان تحفي کي مٺو ڪندين؟ هڪڙو ڏيڻ وارو محبوب ٻيو جنهن محبوب جي ملڪ تان آيو آ ان جي قيمت ئي ڪانهي ڪا. يعني منهنجا دوست هي فطري عمل آ. فطري طور تي انسان مجبور آ ته جيڪا نسبت هوندي آ اها ماڻهوء کي ڏاڍي وڻندي آ. ائين سچ آ نه؟ اڃا سادو ڪري توکي ٻڌايان، اڃا سادڙو ڪري توکي ٻڌايان. شهر ۾ حسين جميل ٻارڙو به هجي ۽ هڪڙو سادڙو ٻارڙو به هجي، پر هڪڙي ان حسين جميل ٻارڙي جي نسبت هڪڙي مسڪين گهراڻي سان آهي ۽ ان سادڙي ڪارڙي ٻار جي نسبت ڪنهن امير گهراڻي سان آهي، ماڻهو متوجه ڪنهن ڏي ٿيندا؟ ڳالهايو. ٻئي ڪري پيا، ڀڄي ڪنهن کي کڻندا؟ ڪپڙا ڪنهن جا ڇنڊيندا؟ رنگ کي ڪونه ڏسندا، نسبت کي ڏسندا. رنگ کي نه ڏسندا، نسبت کي ڏسندا. او منهنجا سهڻا، جيڪڏهن دنيا ۾ توکي نسبت پياري آ ته منهنجي خدا کي به نسبت پياري آ. سچ ٿئي مسلمان. هي جيڪو دين آ جنهن جي ڪري اڄ توهان اسان کي پٽڪا به آهن ماشاء الله سونهاريون به آهن وڏا وڏا ادارا قائم ڪيو ويٺا هون وڏا وڏا مفتي عالم پاڻ کي سڏرائي رهيا هون اهو صدقو ڇا جو آ چئو دين جو آ ليڪن منهنجا دوست عزيز ان دين جي حقيقت کي جيڪڏهن هڪڙي منٽ جي لاء آڏو رکندين ته خبر پئجي ويندئي ته دين چئبو ڇا کي آ. ڪهڙو عرض ڪيم ته دين ٿورڙو ڳالهائيندا اچو، نڪي نعرو نڪي ڍارو، صرف ڳالهايو ۽ سمجهو، ڇو ته منهنجا دوست دين آهي منهنجي خدا ۽ منهنجي محبوب جو پيارو. عرض پئي ڪيم منهنجا دوست عزيز ته جنهن جو نالو دين آ اهو ڇاهي؟ عام ماڻهوء جي دماغ ۾ ته اها ڳالهه آ ته نماز دين آ، روزو دين آ، زڪوات دين آ، حج دين آ، حج جو نالو دين آ، روزي جو نالو دين آ، نماز جو نالو دين آ، تلاوت جو نالو دين آ، نيڪيء جو نالو دين آ. ان کي دين ته سڏيندا آهيون نه دا. جيڪو ماڻهو پٽڪو ٻڌندو، ڏاڙهي رکندو، قرآن پڙهندو هي دين دار آ ۽ جيڪو بي ڏاڙهيو يا پٽڪو نه ادا هي بي دين آ. يعني اسان پنهنجون هڪڙيون عجيب ٿيوريون ٺاهي ويٺا آهيون. ليڪن منهنجا دوست عزيز! سچ اهو نه. ناهي ته دين انهن شين جو نالو آ. دين چئبو ڇا کي آ؟ او نوجوان، او نوجوان غور ڪر، جنهن جو نالو دين آ، دين ڇا کي چئبو آ؟ چئو ته دين منهنجي محبوب مصطفيٰ جي ادا جو نالو آ. وري جملو دهرايان ٿو، دين ڇا جو نالو آ؟ منهنجي محبوب جي ادا جو نالو آ. نماز منهنجي ڪريم مصطفيٰ هٿڙا مٿي کنيا تڪبير تحريمه بڻجي وئي. منهنجي محبوب مصطفيٰ هٿڙا ٻڌا تنهنجو قيام بڻجي ويو. منهنجي ڪريم آقا گوڏڙن تي هٿ رکيا تنهنجو رڪوع بڻجي ويو. منهنجي ڪريم آقا پنهنجي پيشاني زمين تي رکي سجدو بڻجي ويو. نماز جيڪا نماز آ ڇاهي چيو اداء مصطفيٰ جو نالو ته نماز آ. الله ته فرمائي ڇڏيو اقيموا الصلوة نماز قائم ڪيو ليڪن نماز جو ڪو قد بت ته ڪو نه هيو، نماز ڪا ڪاٺي ته ڪو نه هئي، نماز ڪنهن شيء جو نالو ته ڪو نه هيو، رب ته حڪم ڏئي ڇڏيو ته اقيموا الصلوة نماز قائم ڪيو، هاڻي نماز آهي ڇا ان کي قائم ڪيون ڪيئن مولا وڃون ڪاڏي؟ رب چيو ٻئي پاسي نه وڃو، رازدان جا راز ڄاڻڻ ٿا چاهيو ته ان جي محبوب جي درڙي تي هليا وڃو. منهنجي ڪريم رب فرمايو، جيڪڏهن مون کي ڄاڻڻ چاهيو ٿا، منهنجي دين کي ڄاڻڻ چاهيو ٿا ته ٻيو درڙو ڪونه اٿو، مان خدا پنهنجي محبوب جو هڪڙو ئي درڙو کولي ڇڏيو آهي. سڀ در رب فرمائي ٿو بند ڪيم. آدم عليه السلام کان وٺي ڪري عيسيٰ عليه السلام تائين. تمام انبياء کي منهنجي ڪريم رب دنيا تي نبوت ڏئي موڪليو، رسالت ڏئي موڪليو، ليڪن منهنجي ڪريم رب، ليڪن منهنجي ڪريم رب جڏهن منهنجي محبوب مصطفيٰ صلّي اللّٰه عليه واٰله وسلّم جي ذات کي هن زمين جي تختي تي اعلان نبوت ڪرايو. منهنجي ڪريم رب تمام دروازا بند ڪري ڪائنات کي ٻڌايو او ڪائنات وارؤ! جنهن گهوٽ جي ڪري مان ڪريم رب ڪائنات سجائي آ، هاڻي حڪومت قيامت تائين ان منهنجي محبوب گهوٽ جي هلڻ واري آ. تمام انبياء جي. تمام انبياء جي شريعتن جا دروازا ڪنهن بند ڪيا؟ چئو منهنجي ڪريم رب. ڳالهه ڪنهن بند ڪيا؟ عيسائي حضرت عيسيٰ عليه السلام جي مڃڻ وارا جي اڄ به چون ۽ چئي رهيا آهن ته لا اله الا الله عيسيٰ روح الله ٻڌاء ان کي تون مسلمان سڏيندين يا عيسائي سڏيندين؟ جواب ڏي. جواب ڏي منهنجا دوست عزيز عيسيٰ عليه السلام به الله جو نبي آ جيڪڏهن سهڻي موسيٰ ڪليم الله جي مڃڻ وارو امتي چوي لا اله الا الله موسيٰ ڪليم الله هو منهنجا دوست الله جي وحدانيت جو به اقرار ڪري رهيو آ سهڻي موسيٰ ڪليم الله جي نبوت جو به اقرار ڪري رهيو آ مگر ان کي مسلمان نٿو چوين ڇو نٿو چوين؟ ان ڪري نه ٿو چوين، حالانڪه الله جي وحدانيت به حق آ، موسيٰ ڪليم الله جي نبوت به حق آ، ليڪن ان کي مسلمان ان ڪري نه ٿو چوين جو چوين ٿو ته منهنجي ڪريم رب تمام انبياء جي شريعت ۽ قانون جا دروازا بند ڪري منهنجي ڪريم رب پنهنجي رضا جي لاء هڪ محبوب مصطفيٰ جو شريعت جو دروازو کولي ڇڏيو آ. اڃا چئو ته وڌي چوان، اڃا چئو ته وڌي چوان، ائين ٿو وڌي چوان منهنجا دوست عزيز، جنهن تي خدا راضي ٿيندو آ، ڪير؟ جنهن تي خدا راضي ٿيندو آ، ان کي منهنجو الله در مصطفيٰ نصيب ڪندو آ. جملو دهرايان منهنجا دوست، فقير آهيان، عالمن جو غلام آهيان، مفتين جو غلام آهيان، علماء جو خادم آهيان، آئون فقير ماڻهو آهيان، منهنجو انداز پنهنجو فقيراڻو آ. ليڪن ٺڪاء ٻٽاڪن تي يقين نه رکندو هان. منهنجا دوست عزيز انداز سادڙو آ، مان وري ٿو جملو دهرايان، جنهن تي منهنجو خدا راضي ٿيندو آ. جنهن تي احڪم الحاڪمين راضي ٿيندو آ، جنهن تي منهنجو بي نياز رب راضي ٿيندو آ، ان کي ڪاڏي موڪليندو آ، چؤ ان کي در مصطفيٰ نصيب فرمائيندو آ. وري جنهن تي منهنجو مديني جو يار راضي ٿيندو آ، ان کي رب ذوالجلال جي دربار ۾ پڄائيندو آ. دليل ڏيندو هلان ۽ اهڙو دليل ڏيان جنهن کي ڪوئي به ريجيڪٽ نه ڪري سگهي. مستند وڏو مضبوط دليل ٿو ڏيان جيڪو ادي ولي داد کي به وڻي ادي ڪريم داد کي به وڻي انڪار جي گنجاش نه هجي ڇو ته سڄڻ سائين جي در جو غلام آهيان. منهنجا دوست عزيز! نالو ٿو وٺان ڪنهن جو چئو حضرت امير عمر جو. ڪنهن جو نالو ورتم؟ حضرت امير عمر جو نالو ٿو وٺان. ان جي ان زندگيء جي مٿئون ٿو اچان، جيستائين اڃا الله ان تي راضي ڪو نه ٿيو هو. جيستائين خدا ان تي راضي ڪو نه ٿيو هو، تيستائين ان جي هٿ ۾ تلوار هئي. جيستائين خدا راضي نه هو، هن جي اندر ۾ منهنجي محبوب مصطفيٰ جي لاء محبت موجود ڪونه هئي. جيسين خدا راضي نه هيو، تيستائين عمر بن خطاب جي دل ۾ منهنجي مصطفيٰ جي محبت ڪانه هئي. تلوار کڻي گهمندو ڦرندو هيو. مسلمان غور ڪر، مسلمان غور ڪري جواب ڏي، جڏهن منهنجو سهڻو ڪريم رب عمر بن خطاب تي راضي ٿيو، ڪير راضي ٿيو جواب ڏي، جواب ڏي ڪير راضي ٿيو، منهنجو الله راضي ٿيو، هادي ڪير آ چئو، هدايت ڪنهن جي هٿ ۾ آ چئو، ڇو ته دنيا کي. ابتيون ڳالهيون ٻڌائڻ سوليون سبتي ڏاڍي ڏکي آ. او منهنجا مسلمان ڀاء اڄ هي عشق جي ڪچهريء کي ٻڌ ۽ غور ڪر انشاء الله تعالي جي نصيب تنهنجو ڀلو هوندو ته ميلاد واري جي صدقي تنهنجو به ٻيڙو پار ٿي ويندو. جيڪڏهن نصيب تنهنجو ڀلو هوندو. مان عرض پئي ڪيو سهڻي عمر بن خطاب جي متعلق، عمر بن خطاب جيستائين الله راضي نه ٿيو، تيستائين منهنجي محبوب مصطفيٰ جي لاء اندر ۾ دشمني رکيو پيو وتي، پر جڏهن منهنجي ڪريم رب سهڻي عمر بن خطاب کي هدايت وارو ڪيو، هادي الله جي ذات آ، جڏهن الله ان کي هدايت نصيب ڪئي، هدايت ڏني منهنجي ڪريم رب، ملي عمر بن خطاب کي، ليڪن منهنجا دوست عزيز جواب ڏي، ان عمر بن خطاب کي اها الله جي ڏنل هدايت ڪٿان ملي، چئو در مصطفيٰ تان ملي. جڏهن منهنجو رب راضي ٿيو عمر بن خطاب تي هاديء هدايت ڏني ان جي دل جي دنيا تبديل ڪئي منهنجي ڪريم رب ان جي دل ۾ ڪهڙو خيال آيو نڪي هيڏي ويو نڪي هيڏي ويو سڌو منهنجي محبوب مصطفيٰ جي قدمن تي ڪري هميشه جي لاء غلام بڻجي ويو. يعني جنهن تي خدا راضي ٿيندو آ ان کي ڪاڏي موڪليندو آ جواب ڏي. سوچ محبوب جي در کان سوا ڪائي ڳلي ناهي ڪائي ڳلي ناهي جنهن تي خدا راضي ٿئي ان کي در مصطفيٰ ملي. وري جنهن کي در مصطفيٰ ملندو آ ان کي ئي خدا جو قرب ملي ويندو آ. محبوب مصطفيٰ جي قدمن ۾ آيو، محبوب جي غلامي قبول ڪئي، محبوب جي نبوت جي دعويٰ قبول ڪئي، محبوب جي اطاعت قبول ڪئي، جڏهن محبوب جو غلام بڻجي ويو، پهرين عمر بن خطاب هيو، پهرين دنيا جي اندر رڳي ماڻهو هن کان ڊڄندا هيا، اڄ غلاميء مصطفيٰ ۾ آيو آ، منهنجي مصطفيٰ جي غلاميء جو صلو نهار، هڪڙو ئي ٻڌائي پوء ٿو اڳتي موٽان، اڄ عمر بن خطاب منهنجي مصطفيٰ جو غلام ٿي چڪو آ، جڏهن غلاميء مصطفيٰ جي اندر. پنهنجي پاڻ کي رڱي ٿو ڇڏي ته ڪاٿي رهي مصر ڪاٿي رهيو مدينو. ڪهڙن شهرن جو نالو ورتم؟ ڪاٿي رهي مصر، ڪاٿي رهيو مدينو، مديني طيبه جي اندر اڄ عمر، اڄ عمر بن خطاب، عمر فاروق، عمر فاروق رضي الله تعالٰي عنه مسلمانن جو امير يعني بادشاهيء جي تخت تي چڙهيو ويٺو آ، ڪنهن جي ڪري چئو غلاميء مصطفيٰ جي ڪري ويٺو آ، هوڏانهن مصر جي اندر. جڏهن مصر فتح ٿي چڪو، گورنر پهچي چڪو، درياء نيل وهڻ کان انڪار ڪيو، ڇو ته هميشه ڪو نه وهندو هيو، اڄ به ڪو نه ٿو وهي، معمول هيو، نوجوان نياڻي درياء نيل جي اندر ذبح ڪري رت وهايو ويندو هو، بعد ۾ درياء نيل وهندو هيو، اڄ اتي گورنر عام ناهي، اتي اڄ مصطفيٰ ڪريم جي غلام جو غلام گورنر بڻجي ويو آ، اهو چوي ٿو. ائين ڪو نه ٿيندو، هيء حڪومت عام ناهي، غلاميء مصطفيٰ جي حڪومت آ، قاصد موڪليندو آ، ڪاٿون موڪليندو آ منهنجا دوست، مصر مان قاصد مديني ايندو آ، عمر فاروق اتي ئي ويٺو آ، قاصد خطڙو کڻي آيو آ، سهڻا درياء نيل نه ٿو وهي، دنيا جي تاريخ ٻڌائي ٿي، درياء تڏهن وهندو آ، جڏهن نياڻي ذبح ڪبي آ، حڪم ڪهڙو آ؟ واه منهنجي مصطفيٰ جا غلام، منهنجي مصطفيٰ جي غلامن جي بادشاهي ته نهار. سهڻي عمر دير ئي ڪانه ڪئي، خط ٿو لکي ڪنهن ڏي چئو درياهه ڏي. درياهه ڏي خط لکي رهيو آ عمر بن خطاب، سڪل درياهه جي واريء ڏي خط لکي رهيو آ، ڇو ته منهنجي مصطفيٰ جي غلام کي خبر آ، مان عام ناهيان، مان ته مديني واري مير جي در جو غلام آهيان. جيڪو مديني واري مير جي در جو غلام هوندو آ، منهنجو الله ان کي دنيا جي بادشاهي عطا فرمائيندو آ، نه رڳي انسانن جي مٿان، نه رڳي جانورن جي مٿان، پر منهنجا دوست عزيز زمين تي واريء جي ذري ذري جي مٿان به منهنجي مصطفيٰ ڪريم جي غلامن جي حڪومت هوندي آ. خط ٿو لکي، او درياء! جيڪڏهن الله جي رضا جي خاطر وهڻو ٿئي ته وهه، نه ته تنهنجي ضرورت ناهي، مان محبوب مصطفيٰ جو غلام هان، تون وهين نه وهين اسان جي لاء اسان جو خدا ۽ محبوب مصطفيٰ ڪافي آ. خط بند ٿي ويو، قاصد کي واپس ڏنو ويو. وڃ وڃي گورنر کي ڏي. دنيا جي دوستو تاريخ گواهه آ. ان گورنر خط کڻي درياء نيل جي ان واريء ۾ بيهي ڪري خط پڙهي ٻاهر نڪتا. ائين درياء وهڻ شروع ڪيو جو اڄ ڏينهن تائين بيهڻ جو نالو ئي ڪونهي ڪو. منهنجي محبوب مصطفيٰ جي غلامن کي الله ايتري طاقت ڏني آ. جنهن جي غلامن کي ايتري طاقت آ ٻڌاء نه آقا جو مقام ڇا هوندو. جنهن جي غلامن جي ايتري طاقت آ ان آقا جو مقام ڇا هوندو. او منهنجا دوست عزيز موٽي اچان ساڳي جڳهه تي مان عرض پئي ڪيو ته منهنجي خدا کي نسبت ڏاڍي ڳالهه ياد آ وسري وئي. منهنجي ڪريم رب کي نسبت ڏاڍي وڻندي آ. او منهنجا دوست عزيز! هي نسبت واري محفل آ. هن محفل جي نسبت ايصال ثواب مرحوم محمد اياز ان جي گهر وارن جي ٻچڙن جي نيت آ. ليڪن نسبت هن محفل جي منهنجي ڪريم آقا عليه الصلوة والسلام جي ميلاد پاڪ سان ڪئي وئي آ. دل چوي ٿي ته پهرين جنهن منهنجا دوست عزيز نيت سان پروگرام ڪيو ويو آ ان نيت تي ٿورو ڳالهايان منهنجي بي نياز رب قرآن ڪريم ۾ فرمايو ربنا اغفر لنا ولاخواننا الذين سبقونا بالايمان. منهنجي بي نياز رب ڪنهن ڳالهاء ڪنهن گرمي واقعي ڏاڍي آ مون کي گرمي جو احساس آهي پر هتي پکو ٿو پلي ٿورڙو ڳالهائيندا اچو منهنجي بي نياز رب پنهنجي سهڻي قرآن ڪريم جي اندر توهان اسان کي ڏس ڏنو آ ڪهڙو؟ ربنا، الله ٿو فرمائي. پنهنجي پروردگار کان دعا گهرو، مولا ڪهڙي دعا گهرون، اغفر لنا يا الله اسان کي معاف فرماء، ولاخواننا الذين سبقونا بالايمان. او منهنجا ڪريم رب! اسان کي به معاف فرماء. اسان جا اهي ڀائر جيڪي دنيا ڇڏي چڪا هن، او منهنجا ڪريم رب انهن کي به معاف فرماء. اهو ڏس ڪنهن ڏنو آ؟ ڳالها ڪنهن ڏنو آ؟ الله فرمائي ٿو ته بخشش جي دعا پنهنجي لاء به گهرو. پنهنجا دنيا ڇڏي وڃڻ وارن ڀائرن جي لاء به گهرو، نه رڳي ڀائرن جي لاء، نماز ۾ ويهي دعا گهرندو آهين، ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. الله تعالي قرآن ڪريم جي اندر قرآن ڪريم جي اندر بخشش جو ڏس ڏنو آ، هيئن بخشش جي دعا گهرو، نماز جي اها ڪيڏي وڏي برڪت آ جو الله تعالي قرآن ڪريم جي اندر ابي اما جي لا دعا جو حڪم ڏنو آ ته پنهنجي ابي اما جي لا دعا گهرو، نماز جي برڪت نهار مسلمان نماز پڙهڻ وارو قرآن ڪريم پڙهيل آهي يا ناهي؟ چوي ٿو پٺيان هن امام جي، امام جي پويان پڙهي رهيو آ، امام نماز جي آخر ۾ جڏهن اها دعا پڙهي رهيو آ، او منهنجا ڪريم رب، رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. نماز ۾ دعا پنهنجي ٻچن جي لاء به. پنهنجي لاء به، ابي اما جي لاء به، حضور جي سڄي امت لاء به. نماز پڙھ مسلمان وڏي برڪت ٿئي نماز ۾، وڏي برڪت ٿئي نماز ۾، نماز الله جي قرب جو ذريعو آ، نماز مومن جو معراج آ، چوڻ ڏي مون کي نماز اهو تحفو آ جنهن جي ڏيڻ وارو رب العالمين آ وٺڻ وارو رحمة للعالمين آ. ايڏو وڏو تحفو الله تعالي توکي نصيب فرمايو آ مسلمان نماز ۾ سستي نه ڪر ته منهنجا دوست عزيز. بخشش جي دعا جو ڏس منهنجي ڪريم رب قرآن ڪريم ۾ اسان توهان کي ڏس ڏنو آ يعني پنهنجي وڃڻ وارن ڀائرن جي لا دعائون گهرو اڄ به محفل دعا جي آ ته منهنجا ڪريم رب مرحوم استاد محمد اياز جي مغفرت فرما ان جي ٻچڙن جي مغفرت فرما ان نيت سان محفل ڪئي وئي آ منهنجا دوست عزيز. انفرادي دعا به طاقت واري آ پر اجتماعي دعا اڃا وڌيڪ طاقت واري آ. منهنجي ڪريم آقا فرمايو، جڏهن 40 ايمان وارا گڏجي رب ذوالجلال جي دربار ۾ هٿڙا کڻندا هن، منهنجو الله انهن جا هٿڙا ڪونه موٽائيندو آ. ڇو ته ان 40 ايمان وارن ۾ ڪم از ڪم هڪڙو اهڙو ضرور هوندو آ، جنهن جي ڪا نه ڪا ادا منهنجي ڪريم رب وٽ قبول پيل هوندي آ. هونء به منهنجا دوست عزيز، حديث قدسي جا ڪجهه لفظ هن منهنجا دوست، منهنجي مديني جي تاجدار فرمايو، ان ربڪم حي ڪريم يستحيي من عبده اذا رفع يديه ان يردهما صفرا. توهان سوچيندا هوندو فقير اڃا ڪو شعر ئي ڪونه ٿو پڙهي، پڙهنداسين. ليڪن منهنجا دوست في الحال قرآن ڪريم ۽ حديث پڙهڻ ڏي تا ته تنهنجو ايمان تازو ٿئي، ايمان تنهنجو مضبوط ٿئي. تاجدار مدينه صلّي اللّٰه عليه واٰله وسلّم جي ذات فرمايو، منهنجي ڪريم آقا فرمايو ته منهنجو رب ٿو فرمائي، ان ربّڪم حيّ ڪريم. بيشڪ توهان جو پروردگار توهان کي زنده به ڪرڻ وارو آ، زندگيون به ڏيڻ وارو آ، توهان جي مٿان ڪرم ڪرڻ وارو آ، احسان ڪرڻ وارو، اهو ڪريم رب ٿو فرمائي، يستحيي من عبده، الله ٿو فرمائي مون کي پنهنجي ٻانهي کان حياء ايندو آ. ڇا ايندو آ؟ يستحيي من عبده مون کي پنهنجي ٻانهي کان حياء ايندو آ، ڪيئن ايندو آ، اذا رفع يديه منهنجو رب ٿو فرمائي جڏهن منهنجو ٻانهڙو دنيا جا سڀئي سانگا لاهي مان ڪريم رب جي دربار ۾ هٿڙا کڻندو آ، مان الله کي ان جي کنيل هٿڙن جي مٿان حياء ايندو آ. ان يردهما صفرا ڪهڙو حياء ايندو آ ته جيڪو منهنجي دربار ۾ هٿڙا کنيو ويٺو آ، مان الله ان جا هٿڙا خالي ڪيئن موٽايان. الله جي دربار ۾ هٿ ڪير کڻندو آ؟ چيو جيڪو مديني واري جو غلام هوندو آ. او منهنجا دوست عزيز! غلامي مصطفيٰ جو اهو ئي ته مزو آ. الله تعاليٰ جي دربار ۾ هٿڙا کڻندو ويندين، منهنجو ڪريم رب قبول فرمائيندو ويندو. هاڻي منهنجي دل ٿي چوي ٿورو جيڪڏهن. اجازت ڏيو ته هڪڙو اهم نقطو ٻڌايانو، جيڪڏهن اجازت ڏيو ۽ جيڪڏهن نه ته چئو ته مان عشق مصطفيٰ شروع ڪيان. اهم نقطو ڪهڙو آ؟ ثابت ڪري ڏيان ته انسان ڪڏهن به مرندو ناهي. ڇا چيم؟ انسان ڪڏهن به مرندو. هي جيڪي ويچارڙا ماڻهو هڪڙي شيء فائن اٿو. سڄڻ سائين جو فقير آهيان جيترو به ڳالهائيندس انشاء الله تعالي زبان مان بد اخلاقي جملو نه نڪرندو نه نڪرندو انشاء الله تعالي نه نڪرندو اهو توهان کي شوئرٽي آهي ليڪن حق بيان ڪرڻ ۾ ڪڏهن به ڪمي ڪانه ڪبي جيڪڏهن اجازت ڏيو چاهيو ته جيڪڏهن توهان چاهيو ته. ڪجهه منٽ لڳندا، مان توهان جي آڏو ثابت توهان کي ڪري ڏيان ته انسان ڪڏهن به مرندو ئي ڪونهي. انسان ڪڏهن به مرندو ئي ڪونهي. ويچارا ماڻهو سادڙا ويچارا جيڪي اولياء الله جي نالي جلد ۾ چئي ڇڏيندا آهن، بابا هو ته مري ويا، هو ڪجهه به ڪونهن ڪي. اولياء الله ته هڪڙو عظيم مقام ٿا رکن، ليڪن چئو ته مان توهان کي ثابت ڪري ڏيان ته عام جيڪو ماڻهو آ، عام ماڻهو آ جيڪو سادڙو نماز پڙهي ٿو يا نه ٿو پڙهي؟ جيڪو پڙهي ٿو اهو به ڪونه ٿو مري، جيڪو نه ٿو پڙهي اهو به ڪونه ٿو مري. چئو ته يار توهان کي ثابت ڪري ڏيان، مسلمان مؤمن ته ڪونه ٿو مري پر ڪافر به ڪونه ٿو مري، چئو ته ثابت ڪري ڏيان. ڇا ارادو آ ڪري ڏيان. ٻڌايو سائين ٻڌايو. ٿورو خبر پوي منهنجا دوست عزيز ته هي جيڪا عام ٿيوري ٿي پيل ته مر گيا مرون مر گيا مردود نه ختما نه درود او منهنجا يار چوڻ وارو سچ به چوي ٿو ڇو ته قرآن ڪريم جون اهڙيون آيتون هن جن ۾ منهنجو رب فرمائي ٿو ته جنهن کي مان ماري ڇڏيان اهو زنده هوندي به مئل ئي هوندو آهي. ۽ جنهن کي مان خدا زنده ڪيان اهو دنيا ڇڏڻ کان پوء به الله اڪبر ليڪن اهو موضوع وري تبديل ٿي ويندو سڀ کان پهرين منهنجا دوست خاص ڪري نوجوان اي ڪراڙا جيڪي آهن انهن جو عقيدو لوهه کان وڌيڪ مضبوط آ سيهي کان وڌيڪ مضبوط آ اسان جو جيڪو نوجوان آ نه ان جو عقيدو ٿورو ترڪڻو آ ٿورڙي ڪا ڪلپ ڏٺئي دماغ گهمي ويس او نوجوان. ذهن کي حاضر ڪر، ڪهڙي به مرتبي فڪر سان تنهنجو تعلق آ، ان سان منهنجو ڪوئي سروء ڪار ناهي، هڪ حقيقت بيان ٿو ڪيان، ان حقيقت منهنجيء کي ٻڌي پوء جواب ڏي، انسان ڪڏهن به موئي ئي ڪونهي ڪو، ڪڏهن به مرندو ئي ڪونه. وڏو جملو چئي ڇڏيم. انسان ڪڏهن به ڪونه مئو آ، جڏهن کان وجود ۾ آيو آ، ان کان بعد ۾ انسان ڪڏهن مئو ئي ڪونهي ڪو، ڪڏهن مرندو ئي ڪونه. هاڻي جي توهان جي دل چاهي ٿي، اچو ته مان توهان جي آڏو پورو منهنجا دوست عزيز هڪڙو نقشو رکان، جيئن بورڊ تي نقشو لکي استاد سمجهائيندو آ، جيئن رياضيء جو حساب استاد سمجهائيندو آ، ائين ئي رياضيء جو مڪمل نقطو توهان کي سمجهايان. منهنجا دوست عزيز سڀ کان پهرين مون کي ٻڌايو ته انسان جو روح بنيو يا جسم بنيو؟ جواب ڏيو. روح بنيو روح. ڳالهايو ڇا بنيو؟ ڳالهائيندا هلو. سڀ کان پهرين روح بنيو جيڪي قيامت تائين پيدا ٿيڻ وارا هن. ٻڌايو عالم ارواح ۾ انهن جو روح موجود آهي يا ڪونهي؟ آهي آهي. ٺيڪ آ هاڻي سڀ کان پهرين اچو ته قرآن ڪريم جي مٿان اچون اي جيڪو عالم ارواح ۾ الله تعالي روح پيدا فرمايا اصل ۾ روح آهي ڇا؟ روح ڳالهايو روح جسم جي ته خبر آ ته هي الحمدلله ڇهن فٽن جو همراهه بيٺو آ ليڪن روح ڇا آهي؟ اچو قرآن ڪريم جي مٿان اچون، منهنجي ڪريم رب منهنجي محبوب کي فرمايو ويسألونک عن الروح او منهنجا محبوب جي منهنجا ڪريم رب سوال ڪرڻ وارا سوال ٿا ڪن تو محبوب کان ته روح ڇاهي؟ او منهنجا محبوب توسان پيار ڪرڻ وارو تنهنجو ڪريم رب جواب ڏي محبوب انهن کي قل الروح من امر ربي او منهنجا محبوب انهن کي چئو ته جيڪو روح آ اهو الله جو امر آ الله جي امر جو نالو روح آ يعني عالم ارواح ۾ ڪير هن چئو الله جا امر. جڏهن ان ڪريم رب جو حڪم ٿيندو، امر ٿيندو، منهنجا دوست عزيز! هاڻي عالم ارواح ۾ روح موجود هن، ڳالهه ٿوري ڊگهي آ، تڪڙي ڪري وٺان، ذهن حاضر آهي؟ ذهن حاضر آ، تڪڙي ٿورو اسپيڊ وڌايان، ڳالهه وري مون کي ٻيون به ڪرڻيون هن. عالم ارواح ۾ روح موجود هن، الله تعاليٰ جي حڪم سان ئي عالم ارواح مان منهنجا دوست عزيز! اهو روح اتان ايندو آ، ڪاڏي ويندو آ، ڪيئن ويندو آ، غور ڪجان، جڏهن اسان جو وجود ئي ڪو نه هو، تو اسان جو جسم به ڪو نه هو، جيئن اڄ جيڪي بعد ۾ اچڻ وارا هن، اڃا انهن جو جسم موجود ناهي، ليڪن انهن جا روح الله رب العالمين جي دربار ۾ موجود آهن. هاڻي اهو عالم ارواح مان روح ڪڏهن ايندو؟ غور ڪجان منهنجا دوست عزيز! جڏهن زال مڙس جي شادي ٿيندي آ، ڀلا ائين چوان تنهنجي اسان جي ابي امان شادي ڪئي، شاديء کان بعد ۾ منهنجي ڪريم رب جي ذات حڪم فرمايو ڪنهن کي؟ روح کي حڪم فرمايو، روح ان امڙ جي وجود ۾ اندر آيو، اهو جيڪو جسم ٺهيل هيو، چار مهينا امڙ کي گذريا، مس ته ٻچڙي چرڻ شروع ڪيو، امڙ چيو ته منهنجي ٻچڙي کي ساهه پيو آ، هاڻي چرڻ ڦرڻ شروع ٿي ويو آ. جيستائين روح نه پيو تيستائين ٻچو چريو پئي جواب ڏيو. ڳالهايو ڪونه پئي چريو نه. هاڻي اتان کان وٺي شروع ٿيو روح ۽ جسم جو تعلق جڏهن پاڻ ۾ مليو آ ته جسم منهنجا دوست عزيز چرپر شروع ڪئي آ الله جي حڪم سان جيترو وقت منهنجي ڪريم رب چاهيو اهو جسم ۽ روح امڙ جي پيٽ ۾ رهيو ڪيترو ٽائيم چئو جيترو منهنجي رب چاهيو. ان کان وڌيڪ رهيو. توهان جي ٿڌائيء مان لڳي ٿو ته نه توهان کي ڪو ٺهڪي ڦهڪي وارو موضوع کپي. جي علمي موضوع ٿو کپي ته ٿورو ڳالهايو. جيڪر نه ته اسان جو روز ماڻهن سان ڌنڌو آ. اسان کي سڀ موضوع اچن ٿا پر دل چاهيو ته توهان کي اهي ڳالهيون ٻڌايان جيڪي توهان کي فار ايور ڪم اچن خاص ڪري نيو جنريشن کي، نوجوان کي. منهنجا دوست عزيز! امڙ جي وجود ۾ الله جي حڪم سان روح آيو، حڪم ڪنهن جو ٿيو؟ چئو الله جو. حڪم ڪنهن جو ٿيو؟ حڪم الله جو هيو. ليڪن منهنجا دوست حڪم جي صورت ڪهڙي هئي؟ چيو ابي ۽ اما جي شادي. حڪم الله جو، صورت ابي اما جي شادي. ابي اما جي شادي نه ٿئي ها تون اسان وجود ۾ ڪو نه اچون ها. جواب ڏي. تنهنجي اسان جي اچڻ جو وجود ابي اما جي شادي حڪم منهنجي ڪريم رب جو ٿيو صورت ابي اما جي شادي ٿي جيستائين منهنجي الله چاهيو اهو روح اهو جسم امڙ جي پيٽ ۾ رهيو جڏهن الله جو حڪم ٿيو ٻچڙو امڙ جي پيٽ کان ٻاهر آيو ٻڌاء الله جي حڪم سان آيو يا پاڻهي ڊوڙي آيو جواب ڏي. الله جي حڪم سان. ڪنهن جي حڪم سان آيو؟ الله جي. مهينا 8 ٿيا هن. امڙ به چاهي ٿي ته ڪچو ٻار آ نه اچي. ڊاڪٽرياڻي به چاهي ٿي ٻار جو ٽائيم پورو ڪونه آهي نه اچي. ڊرپون لڳي ويون نه اچي. پر منهنجو خدا چاهي ٿو ته اچي ٻڌاء ايندو يا ڪونه ايندو؟ ايندو سائين ايندو. 9 مهينا پورا ٿي ويا، امڙ چاهي ٿي ٻار اچي، ڊاڪٽرياڻي چوي ٿي ٻار اچي، پر منهنجو رب نه ٿو چاهي، بهانو ٿي ويو، ٻار هانء تي چڙهي ويو آ، ٻار هيڏي ٿي ويو آ، ٻار هيئن ٿي ويو آ، سڀئي بهانا آهن، جيڏي مهل منهنجو رب چاهيندو ٻار نڪري ميدان تي ايندو، يعني امڙ جي پيٽ مان به ٻار ٻاهر ايندو آ، حڪم ڪنهن جو ٿيندو آ؟ الله جو. حڪم الله جو ٿيندو آ مگر حڪم جي صورت تبديل ٿيندي آ صورت ڪهڙي آ چئو امڙ جا سور ئي سور. امڙ سور کائيندي آ پو ٻار ايندو آ يا بنا سورن جي ايندو آ. هاڻي ڳالهه کي نوٽ ڪندو هلجان. پهرين به حڪم الله جو ٿيو صورت تبديل ٿي ابي اما جي شادي اڄ به حڪم الله جو ٿيو آ صورت تبديل ٿي آ امڙ جي لا سور ئي سور هاڻي جيستائين منهنجي خدا چاهيو اهو انسان زمين تي رهيو جيڏي مهل منهنجي الله حڪم ڪيو هاڻي زمين تي رهڻ جي لا تنهنجو ٽائيم پورو آ وري به حڪم الله جو ٿيندو عزرائيل ڪنهن جي حڪم سان ايندو جواب ڏي. الله جي. حڪم وري به الله جو ٿيندو، ليڪن حڪم جي منهنجا دوست صورت تبديل هوندي، ڪهڙي صورت ۾ ٿيندو؟ چئو عزرائيل جي صورت ۾ ٿيندو، عزرائيل ايندو، دم پرواز ٿيندو، دنيا چوندي ته مري ويو آ، ليڪن حقيقت ڏي اڳتي هل، او منهنجا دوست عزيز، الله جو حڪم ٿيو زمين تي نه رهي، حڪم جي صورت تبديل ٿي، عزرائيل آيو، همراهه هليو ويو. هلي هڙئي گڏجي قبر ۾ ڇڏي آياسين، جنهن استاد مرحوم محمد اياز سومرو کي ڇڏي آياسين، قبر ۾ ڇڏي آياسين، ليڪن منهنجا دوست عزيز وري هڪڙو ڏينهن ٿيندو، قرآن ڪريم جواب ڏنو، افلا يعلم اذا بعثر ما في القبور. منهنجي ڪريم رب فرمايو.